سلام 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 دو بسيا خاب سولو ميديا نحكي وجماعة سولو ميديا فور تروس كلهم ساعتين تخاطرتين أبزلهم سلام عنا نكونكم نتمنى لو معلت ما حدا حسوا نبي نرسو بروفيت لوفي إلياس يلوز سوع بزعبازي قلخ بالله متى سلازي كل سبب تأكل سلازخل لايك كومنت شير سبسكرايب بمقبر ناب كله ما حدثكم كتبتحو بحلف دمانتهم ده دحر نبي ده دحري هاوريا بقى قال نقدر كاب أملاك تروحوا بيكم تخلوا مفتاح أخوان لكم تلازخل مخنياتو استشجر السب نابتهم قال خيدي زردوي زتشجر السب بقى مستشجر زي قبرنا قريلا جن شجر كفتح زخل يس كريستوس راي شجر كفتح زخل أملاككم تأملاك سماي ندرن زفت أرى أملاكي بعلاقاتكم تنبرككم لمنو ده دحري نبيات ده دحري حسوت نبيات توم نايب حقي يدلينا نايب حقي هواريا يدلينا نايب حقي قواسوت يدلينا ناب كم زيهم حسوتي وحلالو ناب كم زيهم تخالو ناب كم زيهم آتمان ناب كم زيهم تنقلت مخدقن حتياتي كساراي سلازي ازي حساوي نبي نايب حقي زحزن مخنياتو أتزن بيزلو تنبيت ورحي شوعاتي جولاي حجن تاي زبل دلو شوعاتي نايفت امنا ملكتيو أبتي شامناي ورحي أوغست أتو اللهم تلازي أبزور حزي موداتا كمتي إكزابير كونيلو نلبي فرعون زترارو أبزوي موداتا ما كل نقر كفتح لكمي أملاخ نلبي فرعون بك خوفتي كودوغي مخنياتو إكزابير سلازي أزور حزي ناي أوه ناي أمين أتخت ورسوت قبأكا ناي موراس ورحيو أبزور حزي كتورسي خابلالو كمو نابلغن انتاي حيزلو بانديرا إرترا حديثهم إرتراوين حدا نقرالو كل زي بقى نتحدى بانديرانا رئينا قوانقوانا تدى سمعنا بقى نهاجرنا بزعبا هاجراوين سلزخونا which is very nice بتعامل تبغي بزعبا هاجر كام حساب بزعبها هزبها من بعد صبغ مخناتو مصحف قدساوي وين ايو ام مصحف قدس بزعبها هاجرنا احنا حسب بكمزي عليتنياتات كنكون دا يجامبر نحنا خابت خالق سب خابت خالق افريقاوي فوليات كم ارتراوكو يلن مبال ازي بدعي تعبيتي الصح ماي نحنا ارتراويان كو فولياتينا مبال الصحات ياتي مهنات فليات هيكونا نحنا كم قال افريقاوي نحنا ون افريقاوينا እግዚአብሔር مسكن تازي كنعبد ايدي بالنمبر هاجرنا خنفتو حزبنا خنفتو بزعبا حزبنا خنصلي بزعبا حزبنا خننبع املاخنا هاجرنا بارخ كنبل ازي ناي بحقي قدوس تغباري سلازي نسو سلاز فلطو زوم كم زغو حلالو زوم اتمان كم زعينت نت حزبي كما يروم نابجبو خمزه اتو سلازفلطو بانديرا حيزو بانديرا ارترا حيزو كمزا عينت تنبيت زور حزي ابزي the month of August كتعوتيها كتسجريها كتحسيها كل نجر هو ايو كل نجر بقى green light يزبلله كل نجر كخون الكايو for on the mark ودغي لبخلو تريروز نبره لبي كسبري حجز بزح ترجم الله فرعون ناي إرترا إساسي أزيز تنبيه أبيو أب ورحي جولاي يا بقى أنا أوغست ندا أتوي نا أطول لنا أنا أوغست يلوس لازم أبزور حزي أبتي أوغست ما استفدت أمانة قريلا جن رجس أنيا إيه بزحات إرتراين جنزب كم ذهبوا بزحات إرتراين مهنيات خوم إلو سئلي كيدني أب هيوستن تكساس زخون كونسرت ناي مزمور كونسرت أداليو كم سرعة لك خمسناي عالم كونسرت كوم وتكزلو بتعمي بلوت زخونة ناي موسيقى مسارحي موسيقينياتات مخنياتون بعلو موسيقينيا ينيرو درافا ينيرو فلوت درافا ينيرو حجي كوم جيرو مأتوي 25 دولار جيرو نايلومي كلتا عمت قال كبابي دحر نتي حزبي نتي ناي ادراش مكاري غلغل نتي مينستري ما حجز تواهل دما بزح ገንዘብ ተዋጪ ስለዚህ he is a millionaire
ناي بحقي هابتام سبي مهنياتو عاد اندخده بخمزي تخاري موسيقى غير نسوا ازناجيو ازليلو امبيعو يحقيسو غنزب توسد ناي غنزب سبي غزو كنبرو نخلو ناي 8 مليون دولار زابتي ناي كوفيد غيزي كوم عينت غزا خندلو حجي ناو خيدوم سي زمهارو باسترات አለው ኤርትራን ፓስተራት ከም ስርዓት ቦታ ሒዞም ተመዝጊቦም እንደገና ትንቢት ካሰምዑ ሳቶሙን ክሰምዑ ስለዝደሊ ገሊኦም ነቢያት እዮም ናይ በሓቂ ነቢያት ኢና ኢሎም ነነብሶም ፕሮፌት ከሌሎም ዝሰሚየም ፓስተር ከሌሎም ዝሰሚየም አፖስትል ካብቶም ኤርትራን ንብለኩም ደለኹ ካብቶም ትግርኛ ተዛረብቲ ንብል ደለኹ አፖስትል ከሌሎም ርእሶም ዝሰሚየም ግን ናብኡ ኸይዶም 200 አሜሪካ ዶላር ከፊሎም ኣብቲ ከባቢ ሆቴል ሒዞም ንክልተ መዓልቲ ዲ ሰለስተ መዓልቲ ዝተማህሩ ሰባት ፈልጥ እዚ ሰብዚ እዚ ሓሳዊ ነቢዚ በቃ ምርሒት ሂቦም ናብ ዝዓዲ ኸይድካ እንተ ደኣ ቤተክርስትያን ከፊትካ ኣምላኽ ኣብኡ ክባርኸካ ኢልዎም ናብኡ ዝኸዱ ኣብኡ ኸይዶም ድማ ዝኸሰሩ ኩሉ ንብረቶም ኩሉ እቲ ዘለዎም ነገር ስርሖም ገዲፎም ኩሉ በቃ ኩሉ ነገር ሸይጦም ናብቲ ንሱ ዝበሎም ከይዶም ዝኸሰሩ ሰባት ፈልጥ ዝኸሰሩ ፓስተራት ፈልጥ ዝኸሰሩ ነቢያት ይፈልጥ ሕጂ ሽዑ ተዛሪበ ነይረ እሰብዚ ሓሳዊ እዩ ምክንያቱ ኣምላኽ ኣብደለኻዮም ክባርኸካ ኸእል እዩ ኣምላኽ ኣብ ምድረ በዳ ማይ ከንትዕ ዝኽእል ኣምላኽ እዩ ካብ ከውሒ ማይ ከውፅእ ዝኽእል ኣምላኽ እዩ ምድረ በዳ ክለምልም ዝኽእል ኣምላኽ እዩ ኣምላኽ ኣብ ኤድመንተን ተንኣ ፀውዕኒ ኣብ ኤድመንተን ክባርኸኒ ኽእል እዩ ናይ ግድን ኣብ ካልእ ኸይድ የብለይ ኣምላኽ እንተዘይደሊ እዩ ምክንያቱ ኣምላኽ ንኣብርሃም ካብ እታ ዝነብራ ዝነበረ ወይ ድማ ካብቲ ተወሊዱ ዝዓበየሉ ከተማ ኣውፂዎ እግዚኣብሔር መስገን ካብ ኡር ናይ ከለዳውያን ኣውፂዎ ናብቲ ንሱ ዝደልዮ ድማ ወሲዶ ሕጂ ይኸውኒ ንኣምላኽ ሲ ንምንታይ ናብ ስለኸኒ ንምንታይ ናብዚ ተወስደኒ ኣይባሃልኒ ንባዕሉ እቲ ኣፖስትል ወይ ድማ ሃዋርያ ማለት ልኡኽ እዩ እታ ትርጉማሲ ልኡኽ ማለት እዩ መልእኽቲ ዘለዎ ሰብ መልእኽቲ ሒዙ ካብ ሓደ ቦታ ናብ ሓደ ቦታ ዝኸይድ ሰብ ማለት እዩ ስለዚ ኣምላኽ ክልእኽ ሙሉእ መሰል ኣለዎ ስለምንታይ ፈጣሪና ስለ ዝኾነ ኣምላኽ ንጉስና ስለ ዝኾነ ንሕና ድማ ናቱ ባሮት ስለ ዝኾና ክልእኸና ይኽእል እዩ ግን ኣብቲ ዘለና ኮይንና ድማ ክባርኸና ይኽእል እዩ እንተ ደኣ ልእኽና ድማ እግዚኣብሔር መስገን ኣምላኽ ዝለኣኾ ሰብ ዕውት እዩ እንተ ደኣ ልክዕ በቲ መገዲ ኣምላኽ ከይዱ እቲ ኣነ ዝፈልጦ ሰብ ግን ከይዱ ኣይተዓወተን ምክንያቱ ሓሳዊ ነቢ ኢሉ ኢኽዎ ጉሒላ ኢሉ ኢኽዎ ናይ ገንዘብ ሰብ ኢሉ ኢኽዎ ወይ ናብኡ ኸይዶም ዝተማህሩ ሰባት ንዕኡ ስለ ዝኣመንዎ በቃ እዚ ናይ ኣምላኽ ሰብ እዩ ኢሎም ኣሚኖም ፕሮፌት ሎቪ ግን ናይ ገንዘብ ሰብ እዩ ናይ ገንዘብ ሓሳዊ ህይወቱ ዘይፅሩይ ብብዙሕ ነገር ሰብ ዝዛረበሉ ብዙሕ ነገር ስለዚ ክቡራት ኤርትራውያን የሕዋተይ በጃኻትኩም ደድሕሪ ነቢ ከምዚ በቃ ደድሕሪ ነቢ ዘብዘብ ምባልሲ ይእከለና ካብ ዝኸፍእ እኮ የለን በቐዳማይ ኣብ ካልጋሪ እዚ መኒ ኣፖስትል የዲድያ ዝበሃል ነዚ ንስርሖ ዘለና ህንፃ $1,000 ክትቡ ኣምላኽ ኣብ ልቦኹም ዘቐመጦ 7 ሰባት ኣለኹም ተሱ ኢሎም 7 ሰባት ተሲኦም $600 ሂቦም ሜቢ ሂቦም ወዲኦም ዋላ ፅሒፎም ደም ከይዶም ኣይፈለጥኩም ግን ኣውፂኦም ዝወፁ ሰባት ከም ዝነበሩ ብዙሕ ሰብ ድማ ካብቲ ቤተክርስትያን ከምኦም ሰምዐ ገገዲፎ ከም ዝወፀ ሰሚዐ ሕጂ ነቲ ነዚ ዝገበረ ነዚ ዝዓደመ ፓስተር ናይ ብሓቂ ይሓፍረሉ ብጣዕሚ ሓፍር እቲ ናይ ብሓቂ ጓሳ ነባጊዑ ንኣራዊት ሕሊፉ ዝህብ ኣይኮነን ስለዚ ናይ ብሓቂ ተመለሱ ኣቶም ፓስተራት ኣቶም መራሕቲ ቤተክርስትያናት ኣታ ህዝቢ ድማ ኣይትተዓሾ ነቲ በረኸት ኣምላኽሲ ብገንዘብ ክትገዝኦ ኣይትፈትን ነቲ ትንቢት ብገንዘብ ክትገዝኦ ኣይትፈትን ምንም ትረኽቦ ነገር የለን ኣብ ካናዳ ክንኣቱ ከለናሲ ሓደ ኣብቲ ኦሪየንቴሽን ሓደ ነገር ተነጊርና ምክንያቱ ኣብ ኣፍሪቃ ጉቦ በቃ ልሙድ ስለ ዝኾነ ኣብ ካናዳ ምስኣትኹም
ندحد أقاطعمي بوليس أطوابيلكم قبو هيتهبو إسا كرايم وانجليلنا إلهم نجرمنا وانجليل مجمريا نقر جنزبكم يوسد ذهبكم وقبو أي ملسكمني قال أي نسخم دما بقبن كتتحازيهم سلازي قبو بهال نقر كيتهبو أو كندا أي فكرن إلهمنا حجي نزوم حسوتي نبيات بقى جنزب هيبكا تنبيت كزارو الكادما قبوي بقى تبارخو ما يكون كاد لها كم ذلك كم زي زبلو مشالو زناي جوتنا جنزب يأتيها تتصاوتلو نزيهم كا جنزب مليهم تنبيت كواتسيهم تفتون زلو سلاز ازي تنقولاي نايب حق تنقولاي دوا بلو جنزبكم عبدي يكون نقر عيتتوو ما أتشجروا كله أتندخا زهب نجزي أبهر يلك حزب نجزي أبهر ديت لقحوا دخاتات ديت حجزلو بيتسبكم ديت حجزلو داري أبوين دابلكم نبيات حسوت نبيات تقلبلو كاب بقى كاب دبترا هريمكم عندنا خالق دبترا معمول دبترا سجيركم سلازي تملسوا دوا بلو نتهزب خا نجرو خمزي سواهل ملكت قبر لهم ديدبل أنا ملكت قبر الله نسخاتكم دما نجرو نتهزبي إزي حساويو إذا حساويو نابزي أي تخيدو بلو ده حد دو كبلوهم ساتهم بيزنس بالساعات وين نساتهم من دو كبلوهم أملاخ زمانكم كل بارخ نبارختكم توارخ